کوم چینل شمس ربابی افیشل زما چینل دغه باندې براشي دغه سندره لګه غون تاسو نور هم زمزمه کوم اٹک جیل کی یو قیدی دے اچھی نمبر 804 دے عمران خان پنم یادی گی دہر چا دزڑ قرار دے دہر چا دزڑ قرار دے اٹک جیل کی یو قیدی دے اچھی نمبر 804 دے عمران خان پنم یادی گی دہر چا دزڑ قرار دے دہر چا دزڑ قرار دے خپن راخ پجاری دا عوام کڑے خدمت زکا کڑے ای دا ہر سڑی پزڑ دے حکومت زکا کڑے ای دا ہر سڑی پزڑ دے حکومت بی گناہ دا یزید جل کی دا مدونا گرفتار دے خدایا کلا بریا شینن ہر چاہتا انتظار دے عمران خان پنم یادی گی دا ہر چاہ دزڑ قرار دے دا ہر چاہ دزڑ قرار دے اٹک جیل کی یو قید دے اچھی نمبری 804 دے عمران خان پنم یادی گی دہر چا دزڑ قرار دے دہر چا دزڑ قرار دے دہر چا دزڑ قرار دے